تے صحابی رسول نے بھی اے ہو یا کیا ہوئے گا زلفا مدنی دیا اوے زلفا مدنی دیا تانو سارا شیر نہیں ہوتا تے نہ پڑھو کم از کم زلفا مدنی دیا اے او بندہ پڑھے جدی زبان ٹھیک ہے زلفا او زلفا مدنی دیا زلفا مدنی دیا یا پڑھ لو یا پیچھے چلے جاؤ زلفا او زلفا مدنی دیا اینا زلفا دی وکھری شان بابا اینا زلفا دی وکھری شان بابا کھل جاول جدو نازل ہندے قرآن اے زلفا مدنی دیا اے عبداللہ ابن مسعود تسو نبی دیا زلفا کی دیا مو سونیا نے تے صحابی رسول کیا دی اڑ گئے اینا زلفا جیڑا چیرے اینا زلفا جیڑا چیرے اینا زلفا جیڑا چیرے تو چک اے دائی اسیرے زلفا او زلفا مدنی دیا اے نبی دے غلام کنیا سونیاں نے ساڑھے نبی دیا زلفا تے صحابی رسول کی آدھے ہونگے اینا زلفا تے جیڑی پک اینا زلفا تے جیڑی پک اینا زلفا تے جیڑی پک سوا لکھ نبیاں دی لج زلفا او زلفا جیو پہ جیو میرے حضور دے غلاموں زلفا شاہ جی جڑیاں کو سونیاں نے ساڑھے نبی دیا زلفا میں کہہ کری قرآن و حدیث پڑھ تے پھر تو بھی یہ ہوئی آکھے گا اینا زلفا تو میں جدوارا اینا زلفا تو میں جدوارا اینا زلفا تو میں جدوارا حسنین دیان مہارا زلفا او زلفا مدنی دیا